جهينگو لالا هر هر جهينگو لالا هر هر جهينگو لالا جهينگو لالا هر هر جهينگو لالا جهينگو لالا هر هر. گهوڙا ڙي غيبت غيبت ڙي غيبت ڪير آهيو توهان؟ جهينگو لالا جهينگو لالا هر هر. ڪهڙو جهينگو لالا؟ اوهان جي گهر ايندو آهي ڇا؟ سلفل سير آهين تون ڪير آهين؟ اڙي واهه اها ٻولي ته مون کي به اچي ٿي. سلفل سي آئون اوهان هڙن جو پي. سلفل ساهه سيو تون مون کي ڇا چيو؟ مون چيو ته هي پتا ويڙهيو پيا هلو، ڪا ٻڪري ٿي ڏسن ها ته پتا هڙ کائي ويندي. اوهين ڏاڍا بڇڙا ٿيندا. سلفل ڪاڙينداسين توکي باهه جي مچ ۾ ساڙينداسين. ڇو مون اوهان کان سڱ گهريو آهي ڇا؟ سلفل ڪاڙيو هن کي مچ ۾ ساڙيو. متان متان مون کي باهه جي مچ ۾ متان ساڙيو. چريا آئون مسلمان آهيان، اسين ڍڪبا آهيون ساڙبا ڪونه آهيون. ان کان مون کي اڊيالا موڪليو، اتي وري به سنگت ويٺي آهي ڪچهري ٿيندي. اڙي ڪرو ته جل. جهينگو لالا جهينگو لالا هر هر جهينگو لالا جهينگو لالا هر هر. سچي ڪريو اهو جهينگو لالا واقعي اوهان جي گهر ۾ گڙيو هو ڇا؟ ڪرو به ڪونه ٿو جهلي. سلفل ڪاڙيو هن کي باهه ۾ ساڙيو. متان متان شل وائي سور ۾ وٽجي مرو ائين متان ڪريو متان. جهينگو لالا جهينگو لالا هر هر جهينگو لالا. گهوڙا ڙي گهوڙا ڙي ابا ڙي ابا ڙي گهوڙا گهوڙا ابا ابا ڙي. ماما تون روز روز منهنجي ننڊ ڦٽائي ڇڏي. برا خواب مون ڏٺو اڌ اگهاڙا جنگلي مون کي ڦري آيا، تون ڇا جي لاء پيو رڙيون ڪرين؟ هن باگر مون کي باهه جي مچ ۾ ٿي ساڙيو. اٿي اٿي مون کي ڏاڍي بک لڳي آهي، منهنجي لاء ڪو کاڌي پيتي جو بندوبست ڪر ڇورا وڃ. ماما هو ته تو مان لڳي ويو آهيان، توکي کارائي پياري تو مان ڦسي ويو آهيان، روز ڪٿان توکي کارايان پياريان، دروازي مان ئي ڪونه ٿو مٽي سگهين، اڃا توکي کارايان. ٻچا ته پوء در ٿورو ويڪرو هڻاء نه، ان در منجهان آئون ته ٺهيو ولو وارو گيٽو ڪونه ٿو مٽيو سگهي. پٽ ڏاڍي بک لڳي آهي. ٻچا تنهنجي سڀني مائٽن مان آئون هڪڙو بتو آهيان ڙي، ٻيا سڀ تنهنجو منهن ڏسي مري ويا. منهنجي پارت اٿئي، مون کي ڏاڍي بک لڳي آهي، ڪيڏو ڪمزور ٿي. نه سمهندو وڃ مون سان ماما، تون هاڻي مون سان ڪڏهن نه سمهندو وڃ. ابا توسان نه سمهان ته ناٿي چري سان سمهايان، منهنجو هڪڙو ئي ته تون ٻچو آهين، باقي ڪنهن وٽ وڃي سمهان. اٿي ماني جو بندوبست ڪر، بک لڳي آهي مون ٿي. لڳي ويا آهيون ماما تو مان بيزار ٿي پيا آهيون، ماني کارائي کارائي. ماني کارائي کارائي ڏاڍو خرچ ٿو ڪري. اڙي سدائين وڃو ان درگاهن جي ڪني کڻيو اچي جيڪا جو مون کي کارائين، پاڻ به ڪنيون کائي کائي وڏو ٿيو آهين. کارائي کارائي وري وري مون تي ميار ٿو ڪري ته ماما دڙي جي بازار مان هلين ٿو ته زلزلو اچيو وڃي. اڙي جڏهن دڙي جا نمائندا ئي دڙي سان سچا ڪونه آهن ته پوء مون تي ميار ڇا جي ٿو ڪرين؟ مون کي حيدرآباد جي بازار مان چڪر هڻائيندو ڪر، دڙي جي بازار مان ڇا جي لاء ٿو چڪر هڻائين؟ اوڙا اڌو گهاڙا جنگلي اڃا پيا مغز ۾ ڦرن. نڀاڳن مون کي چيو پئي جهينگو لالا جهينگو لالا جهينگو لالا جهڙو هنن جو اڳ ڄايو هجي. ابا تڪڙو ماني آڻج. Can you remember this?